دم وارثی رحمت اللہ علیہ دی روح تڑپی ہے، آہدے وے محبوب ہی چمدا رہندے محب کوں۔ آؤ فرمیندن، ہر کوچہ الفت میں وحشت کی فراوانی، جب قیس کو ہوش آیا لیلیٰ ہوئی دیوانی۔ فرمیندے جݙاں عاشق دا عشق رنگ لا کھڑدے، محبوب خود ٹر تے بھاکل پا کھڑدے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان حضرت ابوبکر صدیق۔ نبی سئیں دے رنگے ہوئے فرمائے، جݙاں عشق رنگ لا کھڑسے، عرب دا ماہی وی آ کھڑسے۔ اے تاں سیدنا صدیق اکبر سئیں وݙی شان دا مالک ہے۔ تے حضور سئیں دا ہک صحابی ہے جیندا ناں ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمائے، حضور دا صحابی ہے، جنگ پئی تھیندی ہے تے تیر ایجھے قسم دا کھڑا مریندے، دشمنیں دے سینے دے آر پار کھڑا کرے۔ تے جیں ویلے سرکار ݙٹھے، حضور کوں جو خوشی آئی ہے، میݙے آقا ٹر تے نال ونڄ کھڑے نا، او جیڑھا تھیلھا تیریں والا ہا، حضور سئیں او تھیلھا گھن گھدے، ہک ہک تیر کڈھیندے ہن، حضرت سعد سئیں کوں ݙیندے ہن، ولا لب مسکیندے ہن تے فرمیندے ہن، ارم یا سعد، فداک ابی و امی۔ تیر مار وے سعدا، میں محمد دا ابا وی صدقے ونڄی، میں محمد دی اماں وی گھلیج پووی۔ یارو، قانون تاں ایویں صحابہ نے بݨایا ہا، جݙاں حضور کنے ویندے ہن، حضور کوں کوئی عرض کریندے ہن، پہلے ہتھ جوڑ تے اکھیندے ہن، فداک ابی و امی یا رسول اللہ۔ سئیں، اساں پیو ماء صدقے کروں تاں سوہݨے محمد توں۔ لیکن حضور ٻیٹھے فرمیندن، تیر مار وے سعدا، میں محمد دا ابا وی صدقے ونڄی، میں محمد دی اماں وی گھلیج پووی۔ توں تیر مریندا رہ، محمد عربی پیو ماء گھلیندا رہے۔ پر